اے پہلے ویڈیو ݙیکھو، ول ڳالھ بات کریندے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میرا یوٹیوب چینل کلاب ٹیم۔ امید کرنا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک اور تساں وی ٹھیک ہوسو۔ تاں اے ویڈیو تساں ݙیکھ گھدی ہوسو دوستو، کیونکہ تہاکوں پتہ ہے ایندا ناں ہے عمر اور اے حکیم شہزاد لوہا پاٹ انہاں دا ایک کیمرہ مین ہے، کیونکہ تہاکوں جیویں پتہ ہے اور اے ایسا بغیرت دا ٻچہ انسان ہے، اے ایسا لعنتی انسان ہے، ایکوں کہیں دی ماں بھیݨ دا حیا کینی، ایکوں جب اپݨی ماں بھیݨ دا حیا کینی تے کہیں دی ماں بھیݨ دا اے حیا کینی۔ ایں بغیرت دے ٻچے کوں جیل دا منہ ݙیکھسی، ایکوں ربن ایکوں لڳسن تے ول تمیز تھیسی۔ حکیم شہزاد صاحب، نہ تساں غلطی کیتی، ایکوں معاف کیتے وے، ایکوں ہک دفعہ ایندی نہ طبیعت نہ ٹھکاݨے لڳے ہا، ایکوں نہ تمیز تھیوے ایں بغیرت دے ٻچے کوں۔ عمر صاحب کوں ایندی ویڈیو ݙیکھو، ایسیاں اوٹ پٹنگیاں اے حرکتاں ودا کریندے۔ میں اداراں کوں، سارے پاکستان دے جتی وی ادارے ہن، میں انہاں دے اڳوں ریکویسٹ کریساں، ایں جئی ویڈیو، جو وی فحاشی ویڈیو بݨاوے، اوکوں یا پکڑو تساں، بالکل نہ پکڑو، ایکشن گھنو اوں تے، کیونکہ اے فحاشی نہ فیملی چ لوگ ویڈیو چلیندے ہن، او ݙیہدے ہن، کوئی فیملی، کوئی کیویں، کوئی کیویں، اے فحاشی نہ ختم تھی ونڄے۔ ایں ایسے بغیرت دے ٻچے کوں ہک تاں شہزاد حکیم نے معاف کیتے اور نہ کافی نہ پوری دنیا نے معاف کیتے۔ اے اپݨے حرکت توں باز نہیں آندا پیا، تاں لہذا ایکوں ایف آئی اے دے وچ جیڑھا کیس پئے ولا دہرایا ونڄے، ایکوں نہ پکڑو اور ایکوں ݙنڈے مارو، ایں بغیرت انسان کوں، ایکوں نہ تمیز تھیوے۔ اے کیویں ویڈیو بݨیندے؟ بغیرت انسان، حرامی انسان۔ تاں میں ریکویسٹ بار بار کریساں دوستاں کوں، اینجھی فحاشی کوں